جی السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، اساں اس ویلے موجود ہیں ملتان ایئرپورٹ۔ چھوڑی ویندوں شہر تیݙا خوش رہویں، پاکستان ہے یار تیݙا خوش رہویں۔ اے میݙا ہک سانگ ہا تے اساں بالکل پاکستان چھوڑی ویندوں، ٹھیک ہے نا؟ اے میݙے پیارے چاچو جان، چاچو عبدالستار کنوں صاحب، میݙے چھوٹے چھوٹے چاچو ہن تے ایویں محبتاں ایویں یاریں آلی کار ہن۔ کیویں چاچا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ، اللہ جانے۔ وسدے رہو، خوش رہو۔ اے میݙا مٹھا پیارا بھرا محمد اسد خان، محمد شفیع خان جکھڑ صاحب، محمد سرفراز خان جویا صاحب اور محمد شریف خان جن صاحب، محمد کاشف خان خوجہ صاحب اور انہیں بعد محمد آصف خان خوجہ صاحب۔ تے انشاءاللہ دوستو، اساں سعودی عرب پہنچ تے میں بندہ ناچیز سعودی عرب ونڄ تے انشاءاللہ تہاکوں مقدس مقامات دا زیارت کریساں انشاءاللہ۔ عمرہ پڑھسوں، اوندی وی تہاکوں زیارت کرویسوں اور اوندے بعد مدینے پاک دی زیارت کرویسوں اور اوندے بعد پردیسی بھرا جیڑھے ڳئے ودے اتھاں کنے مزریاں اچ رہندے پن، انہیں دی وی تھوڑا بہت انٹرویو کر گھنسوں اور اوندے بعد کھجیاں دا ماحول ݙکھیسوں اور سوکھ جتھاں کنے پنڈ وکدی ہے اتھوں دا ماحول ݙکھیسوں۔ انشاءاللہ تساں ساݙے نال رہسو، ساکوں سپورٹ کرݨی ہے، اساں تہاکوں سپورٹ کریسوں اور تہاکوں خوبصورت توں خوبصورت ماحول ݙکھیسوں۔ تے ہݨ ڄلدے پئے ہیں ایݙیں جہاز دو، اے جوان سارے محبتیں بھرے میکوں پچیندن، ٹھیک ہے نا؟ میکوں ٹینشن بالکل کائنی، ٹینشن بالکل کائنی، کیونکہ اے تک کھلدیاں سے تک سارے بھرا وی، دوست وی، بھݨیجے وی، میرے چاچو جان وی پچائے نے ملتان ایئرپورٹ تک۔ اڳوں میرے وݙے بھائی جان ہوݨی اݙیں سعودی عرب ہن، میرے پیارے بڑے بھائی جان حاجی سجاد حسین کنوں صاحب، جیندی وجہ نے میں زندگی دے وچ کݙیں ٹینشن کائنی کیتا۔ بھاویں او عبدالرزاق بھائی میرے وݙے بھائی جان دبئی ہن یا میرے وݙے بھائی حاجی سجاد حسین کنوں ہن، زندگی دے وچ میں ٹینشن کائنی کیتا۔ پہلے تے الحمدللہ والد صاحب ہن، انہیں دے ہوندے کوئی ٹینشن کائنی، انہیں دے بعد والد صاحب دے بعد میرے بھائی جان ہوݨی، کوئی زندگی دی میں جیڑھی شے وی منہ کڈھی ہے، او پوری کیتے نے۔ ہݨ میں آکھیا بھئی میں عمرے تے ونڄاں، تے او آکھنے موسٹ welcome. تے ہݨ اڄ الحمدللہ ساݙی ٹکٹ ہئی، 4 وڄے اساں انشاءاللہ جہاز ساݙا اݙر ویسی، تے 12 وڄے انٹری ہے، ہݨ 12 تھی ڳئن، تے اساں ہݨ ڄلدے ہیں ملتان ایئرپورٹ۔ انٹری کریندے ہیں، تہاکوں جہاز دا ماحول ݙکھیندے ہیں اور تہاکوں رستے دا ماحول ݙکھیندے ہیں جتھوں اساں روانہ تھئے سے۔ خوبصورت اڄ دی ویڈیو ہے، انشاءاللہ ٻہوں پسند آسی۔ تے ملدے ہیں نویں ویڈیو وچ۔ فی الحال اللہ حافظ، پاکستان زندہ باد۔ سعودی عرب ونڄݨ کولوں پہلے اپݨے والد صاحب دی قبر تے فاتحہ خوانی کیتی ہے اور اجازت گھدی ہے۔ اوندے بعد سفر دا آغاز کریندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو تہاکوں ٻہوں پسند ہوسی۔ اللہ پاک میرے والد صاحب کوں بخشے، درجات بلند فرماوے، آمین۔ نہ ونڄ وو یار، ݙاڈھی مونجھ آندی اے۔ نہ ونڄ وو یار، ݙاڈھی مونجھ آندی اے۔ توں تے ڈھولا ٹریا ویندیں، توں تے ڈھولا ٹریا ویندیں، دلڑی مونجھی ماندی اے۔ ہائے، نہ ونڄ وو، نہ ونڄ وو یار، ݙاڈھی مونجھ آندی اے۔ ہو نہ ونڄ وو یار، ݙاڈھی مونجھ آندی اے۔ چھوٹی جئیں ہک ڳالھ ہے، تھیویں نہ ناراض وے۔ سݨیے میں اے پار والے ہوندے ہن ٹھڳ باز وے۔ چھوٹی جئیں ہک ڳالھ ہے، تھیویں نہ ناراض وے۔ سݨیے میں اے شیخ وے، ہوندے ہن ٹھڳ باز وے۔ توں تاں سوہݨا بھولا بھالیں، فکر میکوں اے رہندی اے۔ ݙاڈھی مونجھ آندی اے۔ ہو نہ ونڄ وو یار، ݙاڈھی مونجھ آندی اے۔ توں تے ساݙی زندگی ہیویں، توں تاں یار سہارا۔ توں تے ساݙی زندگی ہیویں، توں تاں یار سہارا۔ ہک ݙینہہ اکھ توں اوڈھر تھیویں، ݙسدا یار اندھارا۔ ہک ݙینہہ اکھ توں اوڈھر تھیویں، ݙسدا یار اندھارا۔ تیݙی دوری ہک پل سوہݨا، تیݙی دوری ہک پل سوہݨا، دلڑی وی نہ ساہندی اے، ہائے۔ ہو نہ ونڄ وو، نہ ونڄ وو یار، ݙاڈھی مونجھ آندی اے۔ نہ ونڄ وو یار، ݙاڈھی مونجھ آندی اے۔ توں تے ساݙی زندگی ہیویں، توں تاں یار سہارا۔ ہک ݙینہہ اکھ توں اوڈھر تھیویں، ݙسدا یار اندھارا۔ ہک ݙینہہ اکھ توں اوڈھر تھیویں، ݙسدا یار اندھارا۔ تیݙی دوری ہک پل سوہݨا، تیݙی دوری ہک پل سوہݨا، دلڑی وی نہ ساہندی اے۔ ہائے، نہ ونڄ وو، نہ ونڄ وو یار، ݙاڈھی مونجھ آندی اے۔ نہ ونڄ وو یار، ݙاڈھی مونجھ آندی اے۔ توں تے ڈھولا ٹریا ویندیں، توں تے سوہݨا ٹریا ویندیں، فکر میکوں وے راہندی اے، ہائے۔ ہو نہ ونڄ وو، نہ ونڄ وو یار، ݙاڈھی مونجھ آندی اے۔ ہو نہ ونڄ وو یار، ݙاڈھی مونجھ آندی اے۔